Salam alaikum. Maintenant, l'examen 2016, rattrapage, toujours les branches SVT, électricité mécanique. La première question vous demande de choisir la bonne réponse. يعني من يقول لك la bonne réponse راه كاين غير سؤال واحد صحيح. الجواب الصحيح هو A. بالعربية غادي تكون ألف. Alors la bonne réponse, les ondes ultrasonores sont des ondes longitudinales. سهلة. Donc الجواب الصحيح هو الاقتراح الأول. La première proposition هي اللي صحيحة. Les ondes ultrasonores sont des ondes longitudinales. Donc تكتب واحد وتكتب حداه petit a وغادي يعطيوك النقطة 0,5. Les autres réponses B, C et D sont des réponses fausses. Deuxième question. Propagation des ondes ultrasonores. غادي كنتقراو التمرين مزيان عطاوكم un émetteur et un récepteur واحد حدا واحد وهنا un obstacle. L'émetteur émet une onde يعني هذا غادي يبعث واحد الموجة غادي تمشي elle se réfléchit sur l'obstacle غادي تنعكس وغادي ترجع للريسبتور. إذا الموجة تنطلق من الباعث غادي تمشي للأوبستاكل تضربو وترجع دائرة الانعكاس. La distance entre l'émetteur et l'obstacle هي D 42,5 cm. La première question, déterminer la valeur du retard temporel entre les ondes A et B. خصك تحدد التأخر الزمني. alors باش تحدد التأخر الزمني غادي نستغلو داك الشكل اللي عطاونا هذا. دونك عندك لو سينيال ايمي بار ليميتور، هذا لو سينيال هو اللي عطاه لي الباعث وهذا الاخر لو سينيال اللي استقبلو لو ريسبتور. الروتار قلت لكم ديما ديرو من الديبي للديبي ولا من التالي للتالي. الور من الديبي للديبي عندك هادي كانت في الزيرو وهادي كانت في 2,5. دونك يعني لو روتار هو 2,5 واللي دار من التالي للتالي غادي يدير 3 وينقص منها 0,05. دونك طو هي 3 موان 0,5 ملي سكوند هي 2,5 ملي سكوند اللي هي 2,5 في 10.3. ما تنساوش توجور مي تكون عندكم واحد لونيتي ماشي انترناسيونال رجعوها انترناسيونال سينو غادي تغلطوا. 2,5 10-3 secondes. La vitesse maintenant. La vitesse de l'onde ultrasonore dans l'air. هنا حنا كنعرفوا بلي لا فيتيس هي لا ديستانس على لو طون. ايوا دروك هاد لوند هادي راه مشات حتى لهنا ورجعات، مشات قطعة الدي ورجعات قطعة الدي. إذا لا ديستانس باركوري هي 2 دي. تحضيو راسكم ماشي دي صغيرة هي 2 دي راه الي روتور 2 دي وتقسموها على لا دوري اللي هي طو غادي تلقاو 340 متر بار سكوند. لا كيسيون سويفونت قال لكم باللي بدلو هنا عوض ما يستعملوا l'air غادي يديروا الماء. on va utiliser l'eau au lieu de l'air. alors comme vous voyez في le schéma في l'oscillogramme يعني هنا في l'oscilloscope عطاكم هذه A وهذه B. هنا كتلاحظوا بلي الروتار تقريبا 0,5 يعني هنا ما باديش كاع ب 0,5 بين الديبي والديبي هي تقريبا 0,5. donc top prime égale à 0,5 millisecondes est inférieur à taux. donc la vitesse de l'onde flow غادي تكون supérieure. علاش؟ قلنا la vitesse dans l'eau c'est 2D sur taux prime. alors puisque taux prime est inférieur à taux et la vitesse de l'onde ultrasonore dans l'eau est supérieure à la vitesse ultrasonore dans l'air. Maintenant on passe aux ondes lumineuses. هنا غادي يبدلو غادي يهضروا les ondes lumineuses. في الاول قال لكم حسبوا كالكولي ديتيرميني لا فريكونس هذه ديما كنشوفوها ياك لامدا فوا نو هي سي اذا نو هي سي على لامدا. سي 3 في 18 لامدا كتكون بالنانومتر حولوها للمتر ديما باش تفوت من نانومتر للمتر في 10 ناقص 9. faites l'application numérique et vous trouvez 4,74 10 à la puissance 14 Hz. La dernière question. On vous donne la largeur de la fente centrale, la largeur de la tâche centrale, pardon. Elle هي 2 lambda d على A. في l'expérience قال لكم بدلنا لا فونت درنا واحد لو فلتر دو diamètre واحد لو فيل دو diamètre D. alors la même relation donc persiste L0 égale à 2 lambda D sur A0. هذه بالنسبة لا فونت وهذه بالنسبة لو فيل. alors ils n'ont pas changé la longueur d'onde et ils n'ont pas changé la distance. donc هادو غادي يبقاو ثابتين. donc لو كديروا L0 في A0 هادي في هادي هي 2 لامدا دي
لو كان ديروا L fois A غادي تعطيكم 2 lambda D. إذا on déduit que LA égale à L0 fois A0. Donc LA, هاد L0 قال لكم 2L في المعطيات في les données. Donc je simplifie par L. تلقاو A هي 2A0. C'est-à-dire A0 هي A sur 2. A عندكم 0,1 mm sur 2 هي 0,05 mm. Alors si vous transformez en mètres غادي تلقاو 5 10 moins 5 mètres parce que le millimètre هو 10 moins 3.